İnşallah demek. Rasim Lako. هەولێرەکەم بەخێربێن لۆ پایتەختی کوردستان.